خو، د کدام ویټ کټګری بازی کردین ما د 60 KG بازی کدم، الحمدلله. و حریف شمو کی بودک؟ حریف از ما واپډا هم بودک، KPK هم بودک، دیگه فاینل ما پولیس بودک، سند بودک، ټف ټف فایټ بودک. ما از پیش 56 بازی کدم، فرست ټایم بودک 60 KG، الحمدلله گولډ. از دعای قوم خو، از دعای فیملی خو، مادر پدر. خو دیگه، ای چند دفعه شده شما د منی نشنل امی رقم گیمز که استه گولډ مډل گرفته؟ ما الحمدلله ما تقریبا دو سه دنه نشنل گولډ درم، بس نشنل گیمز هم پس ندم بازی کدم، این دفعه الحمدلله گولډ شدم. خو دیگه، ای که دیگه پلیرا از دیگه صوبه که امدد، از اونا که چی تجربه بود که ملاو شده؟ تجربه خوب از ما الحمدلله خود مطلب بازی زیاد کدم، اکسپیرینس زیاد درم، انټرنشنل هم بازی کدم. بس محنت مو کده دیگه، دعای قوم مو نباشه، دعای فیملی نباشه، آدم جیت نمی‌تونه. خو، دوران از ووشو کمپیټیشن شما را اگو تر یادگار واقعه در نظر شما اگر منده شه یا کدام دوران فایټ منده شه؟ واقعه امی بود، ما فرست فایټ قد بلوچستان و سمجھو KPK بود، KPK والا واپډا ره ناک آوټ کد، تقریبا 6-7 سال چمپین بودک، ساوت ایشین چمپین بودک. بس ما KPK ره گرفتم راو کدم، تازه MMA پلیر بودک، مطلب د ووشو مادد ماشاءالله خوب پلیر بودک. بس امی تر سند ره، سند بازی کدم، سند ره راو کدم، بس فاینل قد پولیس بود. خو دیگه، در آینده چی گول سیټ کدین بلده؟ در آینده انشاءالله اگر دعای قوم باشه، انشاءالله ما می‌خواهیم ورلډ چمپین شیم. ماشاءالله، ماشاءالله. یک بار دیگه هم تبریک باشه، زنده باشی. و دیگه ما ای مډل خو ره د نام قوم خو، مزاټه و مری‌آباد، د نام پوره قوم. زنده باد، خوش باشی، جور باشی.